السلام عليكم علی گلی چارو کا ماشے کا استرداد بلوچ ما چار گئے میں یوٹیوب چینل بوکش کا تار میں ما گئے نہیں مرچی ما کو سنگتا ارادے کو تا رہو گئے کلگا ناصر آباد ایریا کبھی ناصر آباد تھا کبھی ما رہو گئے وہ ما مشر ندار گئے ایک پیشتر چارا کنے یہ میں نو کی سنگت مرچی گونے میرے کو ما آسف او ایشان شفا جا کرے زمان اللہ داد چنگیز انشاءاللہ چارا کنے چھوڑا ایک پیشداران کنے ما مشر سنگت پر در آئے گئے رہو گئے آسف زمان ما یہ سنگی سوار گو گئے انشاءاللہ دیں میں سیکل گوات کم مامشی دا بچہ کی سیکل گوات جیگا من سیکل گوات کم مرین دا چیئے جنزی چانا کنے امبرداری کنے مامشی پلال ناصر آباد بازار پر اوش لاتے گئے ضرور دکان بسکوٹ بسکوٹ دور کن چیز میز دور کن بار انشاءاللہ ما رمشور پیج داران کنے Pullun molton armanun pullun molton armanun handadon jiyun janon jananun jiyun janon jananun handadon pullun molton armanun pullun molton armanun handadon jiyun janon jananun jiyun janon jananun handadon o تو خلقن زور ہے تینا ٹھوان چی کان شور ہے تینا آقا سندس مسک لے کم پارے خلقن ہوگا تمان ہی دس کپا سوچس پندس لیا ٹے کے چائے زندس ہو گپن شہرن خیالن نامو ناٹن گپن شہرن خیالن نامو ناٹن گپن شہرن خیالن نامو ناٹن Tappun dardun darmanun tappun dardun darmanun andadun pullun molton armanun pullun molton armanun andadun jiyun janun jananun jiyun janun jananun andadun تینا سیخہ تینا ہی تے پانا صدہ تینا الہ ننکے ماغم نازن چھے دے ننکے اسلم نازن نائے اولی کو نائے گھڑی کو پینم بازن سرگم لی کو جی ہندادن ہندادن نا رغ رغ چی ہندادن ہندادن نا رغ رغ چی ہندادن اس سے مجھے مات کی کال لگا سر بودتے ہیں ناصر آباد بازار ہیں کھل لگے ہیں دباش باش آپ تچھے گئے ہیں جیو جا گپ پینے کو چکاں کام چکاں دالا تھی دیکھ سیکل ایر سنگت لاتی اتکا پیکنک کنگا ماں آپ سے چاہی گرات گات کی چشمہ کو یا بھیا یہ آپ ہے پکو تا آپ سکم میں اسے مجھے ماہ ارادہ ایک تکے ہونڈ توک پترین دے ماشر پیشتے بلے ہونڈ توک پترین نبو اچھو اس تے دہارا ماں ہوں گا موبائل لے ٹوک روکتا ہوں تمہیں نا میں ارادہ مگوے ہی تو کا جانے شو دیں ملے یہ پچے ایک کتا کسی آپ درد کے گا ناصرہ یہ وجہ زمان چنگیز سے ویڈیو بنائیں گا اللہ کو آسے باہاں ننتونیوز نیانون ننتونیوز نیانون ننتادون جیون جانون جانانون جیون جانون جانانون ننتادون پلون موشن ارمانون پلون موشن ارمانون ننتادون گنو
کو دیوانہ بازار شک بازے مستانہ بس دینا کلے مہرا تے تو نہ تو بس شہرا تے تو لگتا دے اس گندا تے نہ نہ خلی سے پندا تے نہ جی وقت سہورا پھر غانن خلتے تھی وقت سہورا پھر غانن خلتے تھی وقت سہورا پھر غانن خلتے تھی وقت ستے تو ہو غانن وقت ستے تو ہو غانن اندادن جیون جانن جانانن جیون جانن جانانن اندادن پلن موشن ارمانن پلن موشن ارمانن اڑے شیا ہاں زمان ٹھیک ہے کاشی تو پٹن یاو کمپارے ہاں سے بلوچ شوق ہے ابیا اشیا ویڈیو بنانی ہے دوا تر تر انا کار ہاں لوگ سلام دے اوکے ہاں بوسٹر میں بول رہا ہوں ہاں چھ جا رہے ہیں ماں ماں مزان ماں کا ویڈیو بھی بھانے ماں میں لپتی شوا جو تر شار کنے چھ کا چیز تر تھنج چاری سسٹم چنگی سخت ہے یار اے یار اسی کے مارا لدا دا کوئی کوئی وٹ بکنے میں بیس کول بال تا چر زار مدا اتا پھک پتنگا نو دوڑ دیکھ نا با ارمانن پلن موشن ارمانن اندادن جیون جانن جانانن جیون جانن جانانن اندادن ہو سبسکرائب کرنے لائک کرنے واش واش کمنٹس بھی دیے دیکھیں چیز آتے بھی دیا یار بس ہمیشہ سپورٹ کرنے مارا ڈیڑھ سارا پیار بھی دیے بس بس سے